Hello, today we will start complete the lesson 2 in grade 7 second term chemical formula. We can express a molecule of a chemical compound via a certain formula known as a chemical formula. المعادلة الكيميائية. التعريف أو the definition of chemical formula it is a formula that represents the number and the type of atoms in a molecule. ده عبارة عن معادلة بتعرفنا عدد الذرات أو عدد العناصر الموجودة في نوع الجزيء. فأنا عندي الجزيء اللي هو الموليكيول زي مثلاً H2O. فكم ذرة من الأكسجين وكم ذرة من الهيدروجين عشان يكون المعادلة دي متزنة؟ فأنا عندي مثلاً هنا for example water molecule جزيء الماء water molecule H2O we have one atom of oxygen one atom of oxygen and two atoms of hydrogen as you say in illustrating figure number of elements in molecule we have two elements of hydrogen two elements of hydrogen here and one element of oxygen. Number of atoms in molecule. طيب. عدد الذرات الموجود في الجزيء. Three atoms. الجزيء كله على بعضه فيه three atoms. Two atoms of hydrogen element. One atom of hydrogen element. إقبال المثال الثاني. الـ NaCl. Sodium chloride. Number of element 2 sodium Na و chlorine Cl number of atoms in molecule 1 atom of sodium 1 atom of chlorine as you see okay طيب يبقى انا كده عندي هنا 2 example of chemical formula رمز الكيمياء للجزيء water molecule و sodium chloride molecule هنعرف عدد اول حاجه هنعرف الاليمنتس كام الاتومز كام هنا 3 طب الاتومز هنا كام 2 طب الاليمنت بقى اللي هي العناصر كام وكام عندنا عنصرين هنا عنصر الاكسجين وعنصر الهيدروجين هنا برضو 2 ال Na وال Cl خلاص are you understand yes okay excellent very good What meant by? What is meant by? إيه هو التعريف بتاع the chemical formula of sodium chloride molecule in NaCl؟ ما هو الرمز الكيميائي أو المعادلة الكيميائية؟ الصورة المتعادلة أو the chemical formula of sodium chloride. هو بالإنجليزي أفضل. هنتكلم إنجليزي على طول أحسن إن إحنا نترجم حاجة بالعربي. The chemical formula of sodium chloride molecule is NaCl. This is mean that the molecule of NaCl is consisted of one atom of sodium element. ونكتب الرمز بتاعها Na and one atom of chlorine element ورمز بتاعها Cl. يبقى this is meant that mean that this is mean yeah, that This means that the molecule of NaCl, NaCl consists of one atom of sodium and one atom of chloride. Excellent. Okay. Okay. How can you write a chemical formula for a compound? ازاي نكتب رمز كيميائي المركب؟ تعال شوف هنا مثلا عندي CaO اللي هو أكسيد الكالسيوم. Calcium oxide, MgOH, hydroxide, magnesium hydroxide, ALO, aluminium oxide. Okay, type number one, write the name of the compound in words. هنكتب بقى ايه الرمز الكيميائي مكتوب بالكلمات. Write the symbol of each element or atomic group down on to its name. بعد كده هنعبر عنه بالرمز الكيميائي اللي هو CaO, MgOH, ALO. طيب رقم ثلاثة. Number three, write the valency down to each symbol or atomic group.
exchange the valences. هنعمل التكافؤ بتاع كل واحد. طب احنا بنعرف التكافؤ ازاي؟ عن طريق الاتوميك نمبر اللي احنا حافظينه. بعد ما نعمل اتوميك نمبر بنعمل التوزيع، ومن خلال التوزيع بنشوف الاوتر موست انرجي هاف هاو ميني الكترونز. من خلال كده هنعرف الفالنسي او الفالنت بتاع كل ايه، بتاع كل عنصر. طيب ادينا عملنا هنا، هنا ده داي فالنت وهنا برضو داي فالنت، والام جي كون فالنت مونو فالنت، والاو اتش داي فالنت، الالومنيوم تو فالنت، والاو الاكسجين تراي فالنت. طيب simplify the valences أو shortens as much as possible. وهنختصر بقى إيه، هنختصر التكافؤات بحيث إن إحنا نعرف ده هيبقى إيه وده هيبقى إيه وده هيبقى إيه، علشان يبقى المتعادل، هيبقى الرمز الكيميائي متعادل. هنشوف بقى نعمل إيه دلوقتي. بصوا you don't have to write the one، مش لازم تكتب one، هتسيبه. يعني لو كان عندك التكافؤ أحادي تكتب MG بس، مش لازم تكتب MG2، هتكتب MG1 MG فقط لا غير، مش لازم تكتب 1. اوكي طيب in case of atomic group if the number is not 1 put the atomic group between practice and write the number write down to it. طب افرض انا عندي التكافؤ داي او تراي، في الحالة دي احنا هنكتب سي، هنكتب ايه AL2 او O3. ليه؟ لان احنا عندنا more than one، يبقى انا عندي لو عندي التكافؤ اكتر من واحد هكتب على طول AL2 او O3. ليه؟ عشان ده اكتر من واحد. طب افرض انا عندي مثلا MG1 ممكن اكتبها، يفضل ان احنا نكتبها MG فقط من غير ما نحط لها حرف، من غير ما نحط لها رقم واحد. تمام، دي بقى الخطوات اللي انا بعمل فيها، بكتب فيها اللي هو الكيميكال فورمولا. How can you write a chemical formula for you for a compound؟ بالطريقة دي. أول خطوة بكتب الرمز بالإنجليش. Number two write a symbol الرموز. Number three write the valency نكتب التكافؤ لكل واحد، عن طريق إن أنا بفتكر atomic number بعد كده أوزع، بعد كده أفتكر اللي هو إيه الفالنسي. Number four الخطوة الرابعة دي أو four step بعمل step number four بعمل إيه، بعمل اختصارات. طب إزاي بختصر؟ أنا عندي هنا السي تكافؤه داي والاو تكافؤه داي، طب الاثنين دي هتروح مع الاثنين دي، فيبقى الرمز الكيميائي سي اي او زي كده زي ما انت شايف هنا. نفتح بتاع ال زي ما انت شايف في الحته دي سي اي او. خلاص ليه؟ لان هنا داي وهنا داي فالنت. طيب عندي في الرمز الثاني الام جي واحد خدت او اتش اثنين، تكافؤ الهيدروكسيد اغلبيته داي، فانا هعمل ايه؟ هيبقى ام جي او اتش 2 ام جي او اتش 2، وهتبقى المنظر ده هو ده افضل صوره نكتبها بيها. ام جي ونفتح قوس اللي هو تو براكتس، وهنكتب ايه؟ او 2 عشان ده تكافؤها ثنائي. طيب هنا بقى ايه؟ الاي ال 2 والاو 3، هنعمل ايه؟ اي ال 2 او 3 بالشكل ده. خلاص طبعا من كتر التكرار احنا هنحفظ الكلام ده عشان لما يجي لك اكمل ان شاء الله تعرف تحل. في ملحوظه بقى هنا نوت بوك، the formula of a compound start from left with a symbol of metal or hydrogen or a positive atomic group. دايما لما بتيجي تكتب الفورميولا تبتدي دايما بالرمز بتاع المعادن او الهيدروجينات او البوزيتيف اتوميك جروب، يعني اللي هي العناصر الموجبه. يعني ايه عناصر موجبه؟ يعني مثلا اللي هي دايما بتكون ايه، بتعمل لوز الكترونز، لوز الكترونز البوزيتيف اتوميك جروب، المجموعه الذريه الموجبه. طيب وبتنتهي بايه؟ اسمبل اوف نون ميتال، بيكون النون ميتال ده بيتكتب في الاخر، او نيجاتيف اتوميك جروب يعني الذرات اللي هي او العناصر اللي هي بتبقى جين الكترونز. على سبيل المثال زي الـ NaCl والـ MgO وهكذا. The word oxide means the combination of the metallic element or non-metallic element with oxygen element. معنى كلمة oxide دي معناها إن في تركيب combination
combination اللي هو تركيب أو مركب بيحتوي على of metallic element or non-metallic element، عبارة عن عنصر يكون معدني أو عنصر غير معدني مرتبط بالأكسجين. The word oxide means the combination of the metallic element or non-metallic element with oxygen element. But exercise number two, write the chemical. Write the chemical formula for each of the following molecule and mention the number of forming elements and the number of atoms in each molecule. هيدروجين كلورايد. طبعا أول حاجة هنعملها هنكتب ايه بالإنجليش الرمز اللي هو ال words of this chemical formula. هيدروجين كلورايد، هذا الهيدروجين كلورايد chemical formula HCl. طيب الفالنت هنا مونو هنا مونو، وهنكتب HCl ليه؟ لأن طالما وان نبقى ما نكتبهوش. طيب number of element formula forming the molecule، عدد العناصر الموجود في الجزيء اثنين، ال H وال Cl. طيب number of atoms in molecule، عدد الذرات هنا واحدة وهنا واحدة تبقى 2. هنا بقى NaOH صوديوم هيدروكسيد، صوديوم هيدروكسيد يبقى ده صوديوم ايه؟ هيدروكسيد. طيب يبقى هنا عدد ال number of element كام؟ كام عنصر هنا؟ ال Na وال O H يبقى 3. طب number of atoms 3 برضو. مغنيسيوم سولفيت MgSO4، طبعا ال SO4 تكافؤها داي divalent، وال Mg برضو divalent هتبقى MgSO4. طب عرفت ازاي يا مس؟ اصل الاتنين دي راحت مع الاتنين دي اللي هي divided by، فتبقى MgSO4. طب عدد الذر عدد ال فين number of element، عدد العناصر كام؟ واحد اتنين تلاتة 3. طب عدد الأتومز عدد الذرات، واحدة Mg واحدة S يبقى 2، وعندي 4 of oxygen يبقى 2 و4 كام؟ 6 1 1 4. ال 1 دي بتاعت ال Mg وال 1 التانية بتاعت ال S والأربعة بتاعت الأكسجين، عددهم كام؟ 6 6 أتومز. طيب بعد كده كالسيوم كربونيت والصوديوم كربونيت نفس النظام. في هنا give reason an oxygen atom joins two atoms of sodium when composing one molecule of sodium oxide. ليه أنا بكتب Na2O؟ ليه؟ إيه اللي بيخلي الأكسجين بيكون وحدايا بياخد اتنين من الصوديوم؟ إيه السبب؟ because oxygen is divalent، عشان الأكسجين تكافؤه ثنائي، while sodium is mono، ولكن الصوديوم تكافؤه أحادي. فالأكسجين ده عايز كم واحدة من الصوديوم؟ عايز اتنين عشان هو تكافؤ ثنائي، لكن ال Na تكافؤ أحادي، لذلك الأكسجين ده عايز ياخد اتنين هنا من ال Na، because oxygen is divalent while sodium is monovalent and oxygen atom joins the two atoms of sodium. ليه دايما الأكسجين بيرتبط باتنين من الصوديوم؟ because oxygen is divalent while الصوديوم is monovalent. ده مهم جدا السؤال ده. السؤال الثاني the chemical formula of sodium carbonate is Na2CO3. ليه؟ because sodium is monovalent، عشان الصوديوم مونو احنا عارفين. طب while carbonate is divalent، لكن الكربونات divalent، ده هنا ثنائي اللي هو دي اللي هو CO3 ثنائي، فهو دي كلها على بعضها تعتبر حاجة واحدة، ماشي؟ يعني CO3 دي على بعضها تكافؤها ايه؟ داي CO3، عشان كده بتاخد ذرتين من الصوديوم. نرجع تاني بقى للأمثلة دي عشان ايه؟ ما ينفعش تبقى كده ايه؟ نروح داخلين على الأسئلة التانية. الألمنيوم سلفيت ALSO4، طبعا ال SO4 على طول تكافؤها ايه؟ تروي، تكافؤها ثلاثي. ال A L تكافؤ ايه؟ داي. تمام.
Now we have the example 5, sodium carbonate. In sodium carbonate, a carbonate group have divalent. Sodium have monovalent. Carbonate need two atoms of Na. Because that we can write Na2CO3. عشان كده احنا بنكتب NO2CO3. ليه؟ لأن CO3 مجموعة الكربونات التكافؤ بتاعها ثنائي. عشان كده هي بتحتاج اتنين أحادي. يعني لما CO3 دي تكافؤها ثنائي يبقى هي عشان تشبع لازم يبقى عندها اتنين من الأحادي. طب مين اللي عندنا أحادي هنا؟ الصوديوم. هنا تكافؤ أحادي مونوفالنت. فلازم نجيب واحدة تاني فتبقى Na2CO3. تمام؟ طيب how many atoms و how many elements؟ عدد العناصر هنا كام؟ الاليمنت يعني عناصر، ادي ال ان اي وادي السي وادي الاو، يبقى عددهم 3. طب هاو ميني اتومز؟ هبص على الرمز الكيميائي من تحت خالص اللي انا كتبته ده هو ده الصحيح، ال ان اي 2 سي او 3. هاو ميني اتومز؟ يبقى 2 اتومز اوف ان اي اند 1 اتوم اوف سي، 3 اتومز اوف اوف اوكسجين، يبقى 3 بلس 1 بلس 2 ايكوال 6. عندي هنا برضو الاكزامبل نمبر 6 الومنيوم سلفيت. طبعا اول ما اشوف كلمه سلفيت دي على طول افتكر SO4، يبقى السلفيت جروب SO4. The valency of SO4 is 2 داي. It is داي. والالومنيوم تراي. تراي اوف A تراي فالنت. معنى كده ان دي 3 ودي 2. طيب 3 ذرات من الالومنيوم علشان 3 ذرات عزه 2 من الاكسجين. طيب بص بقى، طالما هنا طب تعالى نرجع كده في الاول خالص في اول الدرس، هو كان عطينا بقى كل مجموعه دي تكافؤها ايه. ثانيه واحده، ادي فين الصلفات؟ ادي الصلفات دي داي، ماشي داي فالنت. طب الالومنيوم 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 نطلع فوق كده. الالومنيوم ده ميتال ولا نون ميتال؟ ميتال ميتال اهو. طب تتكافؤ ايه؟ تراي. طب كويس جدا، يبقى تكافؤ. ركز معايا كده واحفظ، واحنا بنكرر الكلام هنحفظ مع بعضينا. الالومنيوم تكافؤ تراي، يبقى الالومنيوم تراي والسلفيت داي. طب هو هنا كاتب فين؟ كاتب السلفيت ايه بقى هنا؟ تعال نشوف. السلفيت داي تحتيها، يبقى هو كاتب تحت السلفيت داي والالومنيوم تراي. يبقى معنى كده ان الالومنيوم ده علشان يشبع محتاج اتنين، يبقى هنكتب Al2SO4 الكل 3 توتال 3. يبقى بالمنظر ده يبقى انا Al2 و SO4 ونعمل تو براكتس ونكتب من بره 3 علشان تبقى ايه متعادله، عشان يبقى كده الكيميكال فورميولا از كلير اند ترو. طيب هاو ميني اليمنت؟ 1 2 3 3 عناصر، الالومنيوم والكبريت والاكسجين اللي هو السلفيت على فكره بالانجلش اسمه سلفيت. طيب هاو ميني اتومز؟ هحسب الحاجات اللي من تحت. 2 atoms of aluminium 1 atoms. خلي بالك بقى هنا الاس اس واحده هنا جوه القوس لكن بره هنا 3، يبقى 3 3 اس. و4 في 3 ب 12 تمام، اللي هو 4 multiply 3 equal 12. يبقى 2 و3 و12 يبقى كده عددهم ايه؟ 17. تاني الألومنيوم هنا 2 atoms وال SO4 have 3، يبقى هنعمل ايه؟ ال 3 atoms of sulfate و 4 multiply 3 is equal 12. يبقى هنا 2 plus 3 plus 12 equal 17 atoms. الكلام ده مهم جدا على فكرة. طيب
تعال نشوف المثال التاني إن شاء الله يكون واضح بإذن الله. الصوديوم أكسيد، بالنسبة للصوديوم أكسيد ده، الصوديوم أكسيد طبعا الصوديوم هنكتب الـ NA، والأكسيد يبقى الـ O. طب الـ O ضاي والـ NA 1، طب الـ O دي علشان تشبع وهي ضاي، يبقى المفروض نعمل لها، نحط لها كام NA؟ نحط لها 2، يبقى NA2O، NA2O. طب how many elements؟ 2. how many atoms؟ 3. طب ازاي؟ ادي عندي 2 من ال NA زائد 1 اكسجين، يبقى كده 3 atoms. طب تعال نشوف كالسيوم سلفيت. الكالسيوم سلفيت طبعا احنا لسه قايلين ان السلفيت دي تكافؤها داي، داي فالنت، والكالسيوم تكافؤه داي فالنت، يبقى هنا دي زي دي، يبقى خلاص مش لازم نكتب أي حاجة، هنكتب بس CaSO4. how many element؟ 1 2 3 3. طب how many atoms؟ 1 2 و4 أكسجين، يبقى 6. sodium nitrate، can you explain sodium nitrate؟ yes. Please try to explain it now. Sodium nitrate. Sodium have one atom. One is the monoatomic. And nitrate is monoatomic. Sodium the number of elements. 3. Number of atoms. Number of atoms. Sodium have 1 and nitrate have 3. And oxygen have 1. بس معلش، بس هو فين الاليمنت الثالث؟ الو، here sodium nitrate the valency of nitrate is mono valent. The valency of Na sodium mono 2. We should write Na in O3. How many element? 3. How many atoms? 5. Because 3 atoms of oxygen plus 1 atom of nitrogen and 1 atom of sodium. The next example, aluminium carbonate. Carbonate CO3, aluminium Al. The valency of carbonate is divalent. The valency of aluminium is trivalent. We should write it as you watch, or as you see now, as you see, Al2CO3 in two places, and after that we write 3. Al2CO3 الكل 3. طيب معنى كده ان انا ال Al2 فاحنا عملنا زي بلس كده، او زي مثلا ايه، عشان نعمل تعادل للرمز الكيميائي فبنعمل تبادل. طب ازاي التبادل يعني؟ طالما الـ CO3 تكافؤها ثنائي والـ AL تكافؤها ثلاثي، يبقى معنى كده ان الـ AL عايزه 3 من الـ CO3 عشان تشبع، والـ AL عايزه 2 من مين؟ وهي تبقى 2، فالـ AL هتبقى 2 والـ CO3 كل 3. طيب how many element، كم عنصر هنا احنا شايفينه؟ كم عنصر، كم نوع من العناصر؟ AL C بالظبط. طب كم عدد الذرات؟ الاتومز نمبر، هاو ميني اتومز، عندي ذرتين من الالومنيوم، وعندك هنا 3 ذرات من الكربون. ليه طيب يا مس؟ عشان هنا الكربونيه الوحده دي مضروبه من بره في 3، يبقى سي 3 وحدات، يبقى 3 اهو، والاكسجين هنا 3، وفي عندك بتضرب في 3 بره، يبقى 9 ذرات من الاكسجين، من 3 في 3 ب 9. طيب 9 و3 كربون 12، و2 ألمنيوم 14. نقول كمان مرة،
Are you understand? Yes. انا بس عشان اعرف احفظ الكلام ده لازم اول حاجه اعرف ان الكربونات تكافؤها ثنائي اللي هو ضاي، والالومنيوم تكافؤه ثلاثي. بعد كده اروح كاتبه بقى رمز الكيمياء بمنتهى السهوله Al2 CO3 واروح عامله هنا 3. بعد كده هنا عدد الاليمنت كام؟ عدد الاليمنت 3. عدد الاتومز كام؟ واروح عامله هنا عدد الاتومز اعدهم واروح كاتبهم خلاص. الكربون داي اوكسيد، بالنسبه للكربون داي اوكسيد الاكسجين احنا عارفين ان هو ضاي، والكربون المفروض ايه بقى؟ ده مش ضاي، ده هيبقى كام؟ احنا اخدنا مونو وضاي وتراي تترا وهكسا. تترا وهكسا وفي حاجة تاني برضو في تكافؤ رباعي وتكافؤ وهبتا باين. دي واحدة هطلع لك من التكافؤات دلوقتي. في حاجات برضو بتبقى أكتر من كده. الكربون، أيوة الكربون، الكربون ممكن إيه مجموعة الكربونات أو تترا الكربون تترا رباعي الكربون تترا. أوكي طيب كلمة تترا يعني اكتب فور تكافؤ رباعي زي ما احنا هنشوف دلوقتي. عاملك الكربون فور والأكسجين داي. طب أنا عندي هنا 4 كربون وعندي هنا 2، هل ده يقبل القسمة؟ نعم يقبل القسمة. هنعمل divided by 2 هيطلع لك 1، وهنا divided by 2 هيطلع 2. فأنا كده كل كربوناية هتاخد 2 أكسجين هيبقى CO2. CO2 أوكي CO2. طب how many element 2 how many atoms 3. دي سهلة خالص. صوديوم صلفيت، طبعا أول ما نشوف صلفيت نكتب SO4 وتكافؤها إيه؟ داي. طب الصوديوم إن إيه؟ نكتب وحداية. طب ال SO4 دي طالما هي تكافؤها ثنائي يبقى هي عشان تبقى شبعانة كده ومظبوطة والرمز الكيميائي يبقى متظبط كده ومكتوب صح، يبقى المفروض نعمل إيه؟ تاخد 2 من ال NA، NA2 SO4. طيب how many element here؟ 3. how many atoms؟ 1 2 3 و 3 و4 يبقى 7. 4 ذرات أكسجين وعندي 2 ذرات صوديوم وواحدة كبريت. كبر كربونات، الكبر ده النحاس، التكافؤ بتاع النحاس بيكون داي، والكربونات احنا حفظناها بقى الكربونات دي تكافؤها داي برضو. طب دي داي ودي داي يبقى معنى كده ان الاتنين بيكبر القسمة على ايه؟ 2. يبقى هنا divided by 2 و divided by 2 يبقى على طول هنبقى CuCO3 CuCO3. طب how many element هنا؟ 3. How many atoms؟ 1 كبر، 1 كربون، 3 أكسجين، يبقى 3 و2 كام؟ 5. طبعا احنا ده قرينا في هنا اكسرسايز مطلوب منك تحله معايا، بس احنا نخبي الإجابة دلوقتي. Complete the following table with suitable chemical formula. Nitrate. لو انا عندي بقى نترات سيلفر نيترات هنكتب السيلفر ده بقى الرمز الكيميائي بتاع السيلفر، بعد كده زت زنك زت ان نترات، يبقى هنعمل كده هنكتب الرمز الكيميائي. الايرن اللي هو لما يكون ثلاثي بقى اللي هو تراي خلاص، يبقى اف اي ان او 3 الكل 3. وطبعا النترات دي تكافؤها ايه؟ هنعرف ده من الجدول فوق خلاص. تعال نشوف هو عملي هنا اي جي ان او 3، تبقى كده معنى كده ان السيلفر اي جي ان او 3 والزنك زت ان ان او 3 كل 2. طيب نطلع فوق بقى تاني. احنا هنقول اول حاجة عرفناها النترات، نترات هتروح طلع فوق على الجدول بتاع النترات ده وتعرف ان هو تكافؤها كام، تكافؤها كام قبل ما تبص على الاجابات. نترات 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 فين؟ اهي نترات NO3 يبقى هنا مونو. طيب الـ AG احنا اخدنا الـ AG ولا لا؟ تعالى نشوف احنا اخدناه ولا لا. AG ايوه اخدناه مونو برضو، يبقى مونو مونو يبقى معنى كده ان هو يبقى AG NO3 تمام. بس بقية الحالات دي شيء هنحلها برضو مع بعض. زت ان
ان او 3 الكل تاني، ومعنى كده ان هنا الزت ان معناها ايه؟ ان هي داي، والان او 3 احنا عارفين ان هي ايه؟ مونو. الاي جي 2 اس او 4، الاس او 4 احنا عارفين ده داي والاي جي مونو، يبقى معنى كده ان الاس او 4 دي عشان تبقى مظبوطه ومتعادله هتحتاج كام واحده من الاي جي؟ اتنين، عشان كده كتبنا اي جي 2 اس او 4. طيب الاف اي 2 اس او 3 الكل تلاتة، معنى الاس او خلي بالك الاس او 4 دي تكافؤها داي والاف اي تكافؤها تراي، يبقى معنى كده ان الاف اي البحتاية عايزة تلاتة من الاس او 4، والاس او 4 عشان هي داي خليناها تاخد ايه؟ اتنين من الحديد، فتبقى اف اي 2 اس او 4 الكل تلاتة. طيب عندي هنا بقى types of compounds، عدد أنواع المركبات. في عندي acids الحمضيات، bases alkyls القلويات، oxides يعني الأكاسيد، salts يعني أملاح. طيب أنا كده عندي in nature there is a countless number of existing compounds. Compounds can be classified according to their properties into. إحنا بنقدر نوصف أو نقدر نوزع العناصر الكيميائية أو نقدر نوزع المواد الموجودة في الحياة أو في الطبيعة إلى أنواع مختلفة على حسب إيه بقى؟ الخصائص، على حسب الخصائص، إلى acids حمضيات زي الليمون كده، bases alkyls قلويات، bases زي الصابون مثلا، والأسيد حمضي زي مين؟ الليمون ليمون، والبيسز والألكايز زي الصوب أو الصابون أو الشامبوهات يعني. أوكسايدس الأكاسيد، شايف أنت الحديد لما بيصدي بيبقى معنى كده إن هو أكسيد عشان كده اسمه أكسيد. سولتس أملاح زي الملح بتاع الطعام مثلا كده. طب ممكن يجي لك أكل ده. تعريف الأسيد بقى تعرفوا ايه؟ they are substance materials which dissociate in water producing positive hydrogen ions. دي مجموعة من المواد أو ال أيوة المواد أيوة which dissociate in water بتضف في المية وتنتج لي positive hydrogen ion موجب من الأيون الموجب. The formula for all mineral acids begin with hydrogen joined with one of the negative atomic groups except OH group. Example sulfuric acid H2SO4. يبقى ده أول ما نشوف ال H2 دي على طول، لو احنا شفنا H أو H2 يبقى على طول إن احنا نعرف إن ده هو إيه؟ acid. طيب ليه؟ لأن كل ال كل ال all of acids start of hydrogen ion positive hydrogen ion، كلهم بيبتدوا بالهيدروجين ايون. طب نيتريك اسيد HNO3 one of non metal element except oxygen. كل العناصر الغير معدنية بيبقى اللي فيها هيدروجين تعتبر من الاسيد برضه ما عدا الاكسجين. طب تعال نشوف كده. طب ليه بقى ما عدا الاكسجين؟ لان الاكسجين ده متعادل ما ينفعش نقول عليه لا اسيد ولا غيره، اول ما يرتبط بالاكسجين يبقى متعادل مش هيبقى من الاسيد للاسيد. هيدروكلوريك اسيد HCl، هيدرو بروميك اسيد HBr. ده بيجي اكمل يعني، ممكن يجي اكمل. طب ايه بروبرتيز اوف اسيد؟ ايه ازاي بقى اعرف ان ده اسيد؟ اول حاجه they have a sour taste، يبقى طعمه لاذع كده like lemon has sour taste، طعمه لاذع. they change the color of blue litmus paper into red، بيحمر ورقة عباد الشمس الزرقاء. يعني لما يكون عندي ورقة عباد شمس لونها أزرق، أول ما أحطها في الليمون أو عصير الليمون أبص ألاقي لونها أحمر. بلو litmus paper HCl acid due to the presence of the positive hydrogen ions Hg.
وده هو ده يعني على بسبب ان في وجود الايون الهيدروجين الموجب هو ده اللي بيسبب التغيرات دي. في بقى معلومات اسرائيليه: acids are classified according to their strength degree of isolation into strong acids, weak acids, stable acids, unstable acids. الحمضيات دي بقى بتتوزع على حسب القوة بتاعتها. في واحد بتلاقيه جامد يعني حامض لاذع لاذع خالص خالص اسمه strong acid، وفي واحد ضعيف شوية weak acid، في واحد ثابت بقى ما بيتغيرش اللي هو ايه stable acid، ده بيبقى فيه ال H2SO4 ده بقى ايه مادة كاوية مية النار يعني. unstable acid ده such as carbonic acid اللي هو بنعمل منه المواد التنظيف H2CO3. خلاص يبقى دول types of acids دي classified according to their strength على حسب قوتها degree of ionization اللي هي قوة الهيدروجين الموجودة يعني such as hydrochloric acid HCl or nitric acid. دول نقول عليهم strong acid. طيب weak acid حاجة ضعيفة خالص ال H2CO3 such a carbonic acid. Acids are classified according to their stability, boiling point and the difficulty of its decomposition into. وطبعا بيبقى في تصنيف تاني على حسب الثبات، والثبات ده معناه ايه؟ قوة الغليان او نقطة الغليان، هل هي تتحمل درجة الحرارة ولا لا. لو هي بتتغير بتغير درجة الحرارة هيبقى، لو هي مش بتتغير هتبقى stable acid زي ال H2SO4 لان هي اساسا سخنه. such as sulfuric acid it is the most stable acid due to its high boiling point. وده عبارة عن اكثر الاكاسيد ثباتا عشان هو بيتحمل درجة الحرارة العالية. unstable acid such as carbonic acid H2CO3. بس دي enrichment information يعني دي معلومات إسرائيلية ممكن ما تلاقيهاش في كتاب المدرسة. بس كده كفاية فيها خالص النهاردة، نحاول نحن نذاكر كويس وبعد كده إن شاء الله المرة الجاية نكمل. نشوفك على خير.